جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين سنڌين جا فيوريٽ پاپڙ. اهي سنڌي اسٽائيل ۾ پاپڙ ڪيئن ٺاهجن step by step with measurements مان توهان کي ٻڌائيندس ته اٽو ڪيئن ڳوهڻو آهي ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو ۽ پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتيون رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. سڀني کان پهريون کڻنداسين جيرو، 10 گرام جيرو کڻڻو آهي ۽ ان سان گڏ کڻنداسين 25 گرام ڪارا مرچ اڌ ڏڏڙيل هجن. انهن ٻنهي کي اسان مڪس ڪنداسين. ڪوانٽٽي ٿوري گهٽ وڌ اسان ڪري سگهندا آهيون جيرن ۽ ڪارن مرچن جي اگر توهان کي وڌيڪ تکا کپن ته. بيڪنگ سوڊا کڻنداسين 7 گرام ۽ چانيو يعني پاپڙ کار کڻنداسين 17 گرام. پراپر ميجرمينٽ کڻڻي آهي. 18 گرام کڻنداسين لوڻ ۽ هنگ کڻنداسين اسان 1/4 اسپون نه ته اڌ گرام. اور 300 ايم ايل اسان کي کڻڻو آهي پاڻي. جيڪي شيون مان توهان کي ٻڌايون اهي سڀ جيڪي آهن اسان کي هن بائول ۾ وجهڻيون آهن. پهريون پاپڙ کار وجهنداسين يعني چانيو، ان کان پوء سوڊا، ان کان پوء وجهنداسين لوڻ ۽ آخري ۾ هن ۾ وجهنداسين هينگ. جي مان ٻڌايو اڌ گرام اگر هينگ کڻون ٿا پيا اسان سڄي آهي ته ان کي ڪٽي ڪري وجهڻو آهي. انهن سڀني شين کي چڱي طرح مڪس ڪنداسين جيئن هينگ ڳري وڃي. اهو اسان جو پاڻي تيار ٿي ويو آهي. هاڻي اسان کڻنداسين اٽو. هتي مان 625 گرام اڙد دال جو اٽو کنيو آهي يعني مانء جي دال. ان ۾ وجهنداسين جيرو ۽ ڪارا مرچ جيڪي اسان مڪس ڪري رکيا هئاسين اهي. انهن کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. هتي مان حال في الحال ڪجهه به نه وڌو آهي صرف جيرو ۽ ڪارا مرچ وجهي ان کي چڱي طرح مڪس ڪري رهي آهيان. ان کان پوء جيڪو اسان پاڻي ٺاهي رکيو هوسين جنهن ۾ چانيو، لوڻ، بيڪنگ سوڊا، لوڻ ۽ هنگ پيل آهي اهو پاڻي جيڪو آهي اسان وجهي ڪري اٽو ڳوهينداسين. ڌيان رهي اهو پاڻي هڪ مهل نه وجهڻو آهي ٿورو ٿورو ڪري وجهنداس. ٿورو سو پاڻي وجهنداس اور ڪنٽينيوس ان کي گهمائڻو آهي جي اهو واپس ڊرائي پائوڊر ٿي ويندو وري ان کان پوء ٿورو سو پاڻي وجهنداس ائين پروسيس رپيٽ ڪرڻو آهي اسان کي هڪ مهل پاڻي نه وجهڻو آهي اور اٽو جيڪو آهي ڏاڍو سخت ڳوهڻو آهي مين اسٽيپ اهو ئي آهي ته اٽو اسان کي چڱي طرح سخت ڳوهڻو آهي چڱي طرح ڪليندي اسان ان کي ڳوهينداس. ننڍي هوندي پاپڙ کان وڌيڪ ته اسان کي ان جي چاڻي وڻندي هئي. ڪنهن کي ڪنهن کي اها چاڻي وڻندي هئي مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو اها ڳالهه. مان کي ته ڏاڍي وڻندي هئي. ڏسو اٽي کي ڪلڻو آهي اوترو ئي 300 ايم ايل ئي پاڻي مان استعمال ڪيو آهي. ٿورو ٿورو پاڻي هڻي ڪري ان کي ڪليندا وينداس. اهو اٽو ڏسو ڪافي سخت آ ته فولڊ ڪندي هن طريقي سان اسان کي هن کي ڪلڻو آ. ٿورو سو هاڻي کڻنداسين تيل لڳ ڀڳ هڪ چمچي جي قريب وڌيڪ تيل جو استعمال ناهي ڪرڻو جيئن صرف اهو ٿالهه جا پاسا ڇڏي. ساڳئي ئي نموني ان کي ڪلي ڪري اسان لسو ڪنداس. لڳ ڀڳ 5 کان 10 منٽ. ڏسو اهو اٽو اڃا تيار نه ٿيو آهي ان مان پاپڙ نه ٺهندا صرف اسان ان کي هلڪو سو لسو ڪيو آهي. هاڻي ٻيو اسٽيپ مين جيڪو ايندو آهي ڪلڻ. هاڻي ان مان ٿورو سو پورشن کڻنداسين ٿورو سو اٽو لڳائينداسين مانء جي دال جو هي اور ان کي اسان کي هن طرح کچي ڪري ڪلڻو آهي. چوندا آهن ته جيتري اها ڪل ڏجي اوترو پاپڙ اڇو ته بيهندو گڏ ٽيسٽي به بيهندو ته ان طرح کچي ڪري اسان ان کي ڪلينداس هلڪو سو تيل ترين تي لڳائينداسين جيئن اٽو جيڪو آهي ترين تي چپڪي نه. اور هن ۾ اٽو جيڪو مان استعمال ڪيو آهي اهو آهي مانء جي دال جو اٽو يعني اڙد دال جو اٽو. ڏسو جيئن جيئن ڪلينداسين اهو اٽو جيڪو آهي اڇو ٿيندو ويندو ۽ چڪلي تي ٿورو سو تيل لڳائينداسين ۽ ان کي اسان کي رول ڪرڻو آهي ته ڏسو رول ڪرڻ جو به هڪ طريقو آهي فولڊ ڪري رول ڪرڻو آهي هلڪو سو فولڊ ڪنداس تري سان دٻائي ۽ ان کي اسان کي رول ڪرڻو آهي ته ان سان جيڪو اسان جو پاپڙ ٺهندو ان ۾ ڪريڪس نه ايندا هلڪو سو پريس ڪنداس ۽ ان کي رول ڪنداسين لڳ ڀڳ هڪ انچ جي قريب اسان کي اهو رول ٺاهڻو آهي. ٿڪنيس جيڪا آهي. اهي چاڻيون جيئن مان ٻڌايو ننڍي هوندي اسان کي ته جام وڻنديون هيون. ڪنهن کي ڪنهن کي اهي چاڻيون وڻنديون هيون ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. مان ته سچي ٻڌايان ٻن کان ٽي چاڻيون ته هڪ مهل ائين ئي کائي ويندي هيم ايڏيون وڻنديون هيون مون کي. ڏسو هڪ هڪ انچ جي چاڻي ايپروڪس هڪ انچ جيتري اسان کي چاڻي کڻڻي آهي. اگر توهان کي پاپڙ وڏو ٺاهڻو آهي ته چاڻيون وڏيون ٺاهجو. اٽي کي ڪلڻ جي ڪري ڏسو ان جي ڪلر ۾ ڪيڏو فرق اچي ويو آهي. هي اسان جون چاڻيون ريڊي ٿي ويون. مان پوري اٽي مان هڪ چاڻي کڻي ڪري اها چاڻيون ننڍيون ٺاهيون آهن. باقي اٽي کي اسان کي ڍڪي رکڻو آهي. اوتريون چاڻيون ويلي کڻنداس ان کان پوء وري ٻيو حصو کڻنداسين. ته هاڻي هڪ هڪ چاڻي کي کڻنداس. تيستائين ٻئي اٽي کي اسان کي ڍڪي رکڻو آهي جيئن اهو سڪي نه. پاپڙ ويلڻ شروع ڪيون. ان کان پهريون مان توهان کي ڏيکارڻ چاهيندس ته اٽو ڏسو هاڻي ڪلڻ کان پوء ڪيترو سافٽ ٿيو آهي. جيتري ڪل سٺي هوندي اوترو اٽو جيڪو آهي سافٽ ٿيندو اور هيئن اسٽريچ ٿيندو. اچو ته هاڻي اسان شروع ٿا ڪيون پيا ويلڻ. هڪ چاڻي کڻنداسين ٿورو سو تيل لڳائينداس اور هن کي اسان ويلينداس لڳ ڀڳ 5 کان 6 سينٽي ميٽر جو سرڪل ٺهي وڃي ان کان پوء ان تي آٽڻ لڳائينداسين اور آٽڻ لڳائي وري هن کي ويلڻو آهي. جيترو اسان هن کي کچي ويلي سگهون اوترو پاپڙ جيڪو آهي سنهو ٿيندو آهي. وچ وچ ۾ آٽڻ لڳائڻو آهي. جتي لڳي ڀئي اگر پاپڙ چپڪي ٿو نٿو ويلجي ته آٽڻ لڳائجو. سڀني طرف کان چڱي طرح ويلي ان کي اسان سنهو ڪنداسين. هي ڏسو اسان جو پاپڙ ويلجي ويو آهي لڳ ڀڳ. ته ان کي اسان وجهنداسين سڪڻ جي لاء. پاپڙ ٺاهيون ٿا ته ٻنهي ڳالهين جو چڱي طرح ڌيان رکڻو آهي. هڪڙو اٽو جيڪو اسان ڳوهيون ٿا پيا، ٻيو ان جو ويلڻ، ڪلڻ ۽ ويلڻ. ان کان پوء پاپڙن کي سڪڻ لاء وجهنداسين. اگر اس تيز آهي ته 15 منٽ ان کي اس ۾ رکڻو آهي اور اگر اس گهٽ آهي جيئن ڇانو آهي ته اڌ ڪلاڪ جي قريب. هڪ هڪ ڪري سڀ پاپڙ اسان واکا ڪري وجهنداسين. جيئن هڪ ٻئي جي مٿان چپڪيل نه هجن. جيئن مان ٻڌايومانو اهي اسان کي سنها ويلڻا آهن. جيترو سنهو هوندو پاپڙ اوترو ٽيسٽي لڳندو. ڏسو ڪيڏا بڙيا پاپڙ تيار ٿيا آهن. مصالحي جي ڪوانٽيٽي گهٽ وڌ توهان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيو. 15 منٽ تکي اس ۾ اور اس گهٽ هجي ته لڳ ڀڳ اڌ ڪلاڪ جي قريب. ان کان پوء انهن کي اسان کڻي ڪري ايئر ٽائيٽ ڪنٽينر ۾ بند ڪري رکنداسين ۽ جيڏي مهل ضرورت هجي اوڏي مهل استعمال ڪرڻا آهن. ته ڏسو اهي اسان جا پاپڙ بلڪل ڊرائي ٿي ويا آهن 15 منٽي ۾ ڇاڪاڻ ته اس ڏاڍي تيز هئي. هڪ ڪرا گول اور سنها پاپڙ. لڳ ڀڳ ان مان اسان جا 90 پاپڙ ٺهندا. 625 گرام مان هتي اڙد دال اٽو کنيو هو ان مان لڳ ڀڳ 90 کان 100 پاپڙ ٺهندا آهن. اور توهان جيڏي مهل ٺاهيو ٿا ته ميجرمينٽ جيڪا آهي اها پراپر کڻندو ته توهان جا به پاپڙ جيڪي آهن بڙيا ٺهندا. اسٽيپ باء اسٽيپ ضرور فالو ڪجو. اچو ته توهان کي هڪڙو پاپڙ پچائي ڏيکاريان ٿي پئي مان. اور تازي پاپڙ جي خوشبو به ڏاڍي بڙيا هوندي آهي اور کائڻ ۾ به ڏاڍو ٽيسٽي لڳندو آهي. اي ڏسو اسان جو سنڌي پاپڙ تيار ٿي ويو آهي. ته هڪ دفعو ضرور ٺاهيو اور مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو اور پنهنجي مائٽن اور دوستن سان اهو ويڊيو ضرور شيئر ڪجو ته سنڌي پاپڙ گهر ۾ به ٺاهي سگهبا آهن. ۽ ڪمينٽ ڪري مون کي ضرور ٻڌائجو ته اهڙيون ڪهڙيون ريسيپيز سنڌي ريسيپيز اسپيشلي توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته مان ڪوشش ڪندس هڪ هڪ ڪري ضرور اپلوڊ ڪيان. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيسبوڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.